Bonsoir les filles, j'espère que vous allez bien. Bienvenue dans ma première vidéo. هنعطيكم على le matériel d'onglerie pour chaque débutante, يعني كل مبتدئة. Voilà, donc vous aurez besoin de comme les cotons en peluche هادو. Ils sont très économiques, شوفوا شحال معمرين les filles. يشدوا لكم بزاف. Je vous conseille تشروهم هادو في le début. ويساعدوكم في الخدمة bien sûr pour dégraisser, pour faire tout. Ensuite, les filles, vous aurez besoin aussi d'une boîte à capsules. هذه يعني تبدا من الزيرو معناتها من la plus grande capsule حتى للنف وفيها des capsules bon هنا راهم transparentes كاين تقدروا تشروهم en blanc naturel etc. les filles. هاد la boîte elle coûte 35 000. Ensuite les filles هنايا حنوريكم les gels اللي تستعملوهم ويساعدوكم pour les débutantes. Alors les filles انا نحب نخدم هذا le Beauty Luxe les filles هايل. Il est épais, c'est un jelly builder gel. Il est très épais, pas très épais mais يساعدكم في الخدمة pour les débutantes. Il coule pas ما يسيلش يساعدكم. Ensuite عندنا هذا le Francesca تاني il est pas mal جاي كيما le Venalisa en couleur sauf que هذا تاني il est épais ماشي épais mais تقيل على le Venalisa en couleur parce que ils ont tendance à couler تاني les Venalisa en couleur donc voilà. اللي تحب لي جيل كي نكول با تشري هذا لو فرانشيسكا. ensuite عندنا هذا en fait les filles هذا سان جيل تاني ايبي حطيت لكم لي جيل ايبي اللي يساعدوا لي ديبيوتون. شريته في الصيف باسكو il était très tendance le milky white après ما استعملته داير مازالو معمر. دوكا حنهضر لكم على l'école pour couler les capsules. عندنا زوج عندنا لي ماكس بون سي لي ميم sauf que حطيت لكم زوجه. عندنا تاني لي فولا لا كول هذيك اللي بيان اوسي. ensuite عندنا كوب كوتيكول هذه سي لا بورن بريتي تقدروا تشرو هذيك لا بازيك تاع 45000 elle est bien تاني. انا ما نحبش نخدم بها نخدم بلي سيزو. je trouve que c'est plus pratique et après كل وحده باش تحب تخدم كاين اللي تساعدها لا كوب كوتيكول. عندنا اوسي هاد لو بلوك بوليسوار جو ميكسكوز لي في ولا j'ai pas eu le temps d'acheter un autre حبيت نحط لكم لو روز هدايا malgré qu'il est sale je m'excuse. ensuite عندنا لا ليم هذه ما جل هايله لي في انا نحب نخدم هاد لا فورم. كاين اللي في يحبوا يخدموا بهذوك المعوجين نتوما انا هذه سي لا بلو ايديال عندي شرو 3 ولا 4 منهم لي في لي ديبيوتانت. ensuite عندنا un pinceau هذا يتباعوا par paquet فيهم 10 c'est pour étaler le gel. ensuite les filles تحقوا un autre bon هذا il est pas حطيته لكم هكذا برك mais il est cher. كاين هادوما لي في هادو حطيتهم لكم راهم شغل 2 زونا pour les économies. تحبوا هذا سي pour la décoration معناتها ديروا لي فلور اي تقدروا تاني تتعليو به لو جل. دونك هما يجوا 4 خص لو فير اي لو بلو ما حطيتهم لكمش. هذا سي huile à cuticule. دونك لي في جو كونساي تشروها هذه في الديبي تاعكم باش ديروها لا كليونت كي تكملوا فوت بوز كابسول لازم. عندنا تاني هذا ريبوس كوتيكول اللي تحقه بون لي في ما تروحوش تشرو لي هذوك لي باتوني اللي يتباعوا باغ باكي توجور كونساي تشرو هذا وتنوضوا وماشي غاليه il est pas cher. ensuite عندنا هادو pour dépoussiérer l'ongle qui زعما تليميو لو جيل كي تليميو لو جيل voilà. ensuite عندنا لا غيوتين لي في شو لا موان شير داير هذه اللي في لافير كنت حابه نحط لكم لا روز مي تكسرت لي سي دوماج. ensuite لي في حنوريكم هنايا لي 3 choses indispensables في لونغلوري. دونك عندكم لا باز هذه تاع روزالينت elle est pas mal انا نخدم بها j'ai jamais eu de décollement ولا هايله نحبها بزاف لا باز تاع روزالينت. ensuite هذه فيها 10 مليلتر لي في نحط لكم كاع لي بري اون بار دانفو ne vous inquiétez pas. ensuite عندنا لو برايمر هذه لا باز. ensuite عندنا لو برايمر وقتاش جي دارت لو برايمر هذا فوالا لو برايمر لي في تاني تاع روزالين فيه 10 مليلتر وهايل هذا ديروه على سي لا بروميير شوز ديروها على لو دوا لونغل ناتوريل تاع لا كليونت.
Ensuite, on a le top coat, là, le diamond top coat. Bon, on a acheté le diamond top coat, mais les filtres de le top coat normal. De préférence, tu as 10 ml, 7 ml, d'affaires, c'est un petit حاجة. Ensuite, les filles, هادو les couleurs. Bon, هادو حطيتهم لكم شبه تاني برك. اللي تحقوهم في الأول, c'est le rouge, le noir et le blanc. Après, نفهمكم علاش les filles. علاش لازم le rouge, le blanc et le noir. وشنو تانيت عندنا هنا نعيط لهم لي بو ايكونوميك تاني تاع فيناليزا باسكو ماشي غاليين. بون انا شريتهم 50 مي vous pouvez les trouver moins cher. vous les étalez بهذاك لو بانسو اللي وريتهم لكم. Et voilà les filles, j'espère que عجبتكم ma première vidéo. إذا كما كان عندكم دي كيسيون ولا سقسوني les filles, بعتوا لي des messages. donc نحط لكم الانستغرام تاعي et n'hésitez pas à me poser des questions, je suis à votre disposition. Voilà.